کروں گا، لیکن مجھے لکھ دو تم اپنے دشمن کی شفاعت نہیں کرو گے۔ میں نے اللہ سے محسن شاہ پوچھا کہ مالک یہ دشمن کی شفاعت کرے گے؟ اللہ کہتے ہو یہ کریم ہی بڑے ہیں، یہ کریم ہی بڑے ہیں۔ اللہ اکبر۔ تو یہ اللہ نے ایگریمنٹ لے لیا ان سے کہ دشمن کی شفاعت نہیں کرو گے، ورنہ پتہ نہیں کیا ہوتا۔ جاگنا۔ امیر المومنین پہلے پہنچ گیا، سلمان آ گیا، آپ کو میں واقع ہوں سر، مسجد میں داخل ہوا، چہرے پہ مسکراہٹ، خوش، سرکار کو سلام کیا، السلام علیکم یا رسول اللہ۔ ہاں سلمان خیر ہے، بڑا خوش ہے۔ کہتے ہیں سرکار وہ خیبر میں آپ نے وعدہ فرمایا تھا، اعلان کیا تھا کہ جو مجھے علی کے آنے کی خوشخبری سب سے پہلے دے گا وہ جو مانگے گا میں دوں گا۔ مولا فرماتے ہیں بالکل میرا وعدہ ہے۔ تو مولا وہ خوشخبری میں نے دی تھی، فرمایا یہ بھی مجھے یاد ہے، کیا مانگنا چاہتا ہے؟ کہتے سرکار نہ دنیا کی تو حاجت ہی نہیں ہے، جو معراج کے آپ تشریف لے کے گئے تھے ان کے رازوں میں سے ایک راز مجھے بتا دے۔ سرکار علی کو دیکھ کر کہتے سلمان تیرے استاد پہ صدقے۔ یہ جو ہاتھ اٹھے ہیں یہ ہاتھ، اب قبولیت کا مرحلہ داخل ہو گیا سر، اب خالی نہیں جانے لگے ہو، جیو جیو۔ آپ کے سلامت رہے بزرگیاں، یہ جوانیاں، یہ شادابیاں، یہ رونقیں، یہ ہمیشہ مولا آباد رکھے آپ کو سر، مولا کے حصار میں رہو، نظر بد سے بچے رہو۔ معراج کے رازوں میں سے ایک راز، سرکار فرماتے ٹھیک ہے آپ جی ہیں سر سید، فرماتے ہیں یہ مدینے سے باہر جائے گا نا تو پہاڑی ہے، مولا کے ممبر کی قسم، ہاں سرکار، فرمایا پہاڑی کے سامنے ایک پتھر پڑا ہے، اس پتھر کو میرے اور علی کے سلام کہنا، وہ پتھر تجھے راستہ دے گا، اس کے اندر داخل ہو جانا، جو تو دیکھے وہ مجھے آ کے بتا، پھر میں تجھے بتاتا ہوں۔ یہ علموں میں ہاتھ ہے میرا، عباس اللہ اور علی دونوں کا جلال ہے جی، مجھے عباس کی قسم۔ سلمان پتھر کے قریب گیا، اس پتھر کو علی اور نبی کے سلام دیے، پتھر نے راستہ دیا، حضرت سلمان اندر تشریف لے گئے، تھوڑی دیر کے بعد واپس آئے، بال اجھڑے ہوئے، چہرہ پیلا، ہکا پکا، نقش دیوار، اور سلمان کیا ہوا؟ حیران ہو کے واپس آگے سرکار مصطفیٰ نے پوچھا، کہتے سرکار کیا دیکھا؟ کہتے سرکار جب پتھر نے راستہ دیا تو نیچے 70 سیڑھیاں میں اترا، نیچے آگے 70 محلے تھے، ہر محلے میں 70 خیابان تھے، ہر خیابان میں 70 گلیاں تھیں، ہر گلی میں 70 مساجد تھیں، ہر مسجد میں 70 ممبر تھے، ہر ممبر پہ علی تھا۔ آپ کو واہ ہے سید، یہ محنت ہے آپ لوگوں کی یار، جو رنگ لگا ہوا ہے۔ بس ہاتھ نیچے نہ کرنا، ایک سیکنڈ نہ کرنا، جو جوان ہو میں آپ کو خیرات لے کر دیتا ہوں۔ مولا اس ممبر والا علی بھی خطبہ دے رہا تھا، اس ممبر والا علی بھی خطبہ دے رہا تھا، جو یہ کہہ رہا تھا وہ دوسرا نہیں کہہ رہا تھا، وہ خطبہ جدا تھا، مولا حیران ہو کے نہ کروں تو کیا کروں؟ فرماتے ہیں جو تو راز پوچھ رہا تھا نا معراج والا، بس میں بھی مسجد حرام سے لے کر حجاب عطیت تک جدھر دیکھتا تھا علی تھا، علی تھا، علی تھا۔ جیو سارا آپ مہربانی، اگلے پچھلے مل کے ہاتھ اونچے علی، علی راز الہی ہے، یہ مولوی ہمیں نہیں سمجھا سکتا، یہ خدا ہی سمجھا سکتا ہے، یا اللہ کا رسول سمجھا سکتا ہے، یا خود علی بتا سکتا ہے۔ آپ کو میں واہ کہوں، کسی چہرے پر شکن نہیں پڑی فضائل سنتے ہوئے، شکن کا نہ پڑھنا دلیل ہے، مبارک ہے تمہیں، شریف ماں کی جھولی میں کروٹیں لی ہیں تمہیں۔ علی کی ولایت کا تعلق باپ کے ساتھ نہیں، ماں کی شرافت کے ساتھ ہے۔ اتنی گزارش کرنی ہے، زندگی کے کسی موڑ پر جھونپڑی ہو، بنگلہ ہو، کار ہو، پراڈو ہو، سائیکل ہو، بیماری ہو، صحت ہو، زندگی ہو، جوانی ہو، بزرگی ہو، بچپن ہو، لڑکپن ہو، مرد ہو یا مستور ہو، علی نہ چھوڑنا، علی نہ چھوڑنا۔
इस अली की विलायत के लिए वो बीबी पैदल चली है जिसके कद से उसका बाप भी वाकिफ न था। ये है ऐसे ही बतानी चाहिए थी आप जिन्हों की है निकल गई है। कोई ढेर सारी राजी है थोड़े तो गरीब की है। जब तक सैयदा राजी ना हुए है निकलती नहीं। वो मैं सदके हो जाऊँ, वो मैं सदके हो जाऊँ, वो मैं सदके हो जाऊँ। कितनी अच्छी बात की है अली की विलायत की खातिर। हुसैन की 4 साल की मासूमा से शाम के बाजार में किसी औरत ने सवाल किया, बेबी तू तो 4 साल की है, बेबी आपके गोशवारे रुखसार जख्मी क्यों? मातम करके शबीर की बेटी कहती है दादे की विलायत बचा रही है। जिस अली की विलायत पे सकीना तमाचे खाती रही उसे छोड़ी ना। वाह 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 वाह। पर्दे हो मेरी माँ बहने आपके जो है करके रो रही हो। जवान सलामत रहो जो इतना फजाइल सुन के भी है कर रहे हो। थोड़ा सा पढ़ना है। जनाजा बरामद होना है गरीब का। ये वो जनाजा है जिसको उठाने के लिए एक बेटी गई थी। है ना रोकना। 1 लाख का मजमा होवे ना, 1 लाख का मजमा है ते तुसी सानू सुनन तशरीफ ले आंदे हो। लेकिन मैनू बीबी ज़ैनब दी लुटी चादर दी कसम है जिहड़ी अली दी जख्मी दी शाम विच आउंदी है ना, वो जाफर नू सुनन नहीं आई, वो खुद अलम है गैर मुअल्लम है, वो तेरी है सुनन वास्ते आई है। जिहड़ी आई तेरे वास्ते भी उन्होंने शार चो खाली न टोड़ी। इतनी है करी जो बीबी तेरी है सुन लवे एक बार। अल्लाह मां अल्लाह मां अल्लाह मां। हौसला हौसला। गल औखी है और जनाब ज़ैनब आलिया का फरमान है, हुक्म है, मिंबर पे कह रहा हूं, मुझे तो है। अली की बेटी ने फरमाया जो भी मेरे भाई हुसैन की शहादत के जुमले पढ़े वो जमाने को बताए जरूर कि मेरे भाई ने 9 लाख हरामिया ने इंज मारे है जिन्हें किसी बेवारिस ने मरे। सिर ते हथ मारे जे जड़े जवान बैठे एक बार ताकि सिर जी करा 2 मिनट भी नहीं पढ़ूंगा। हौसला मेरी माँ। और जुलजना बरामद हो जाएगा। जंग नहरवान जब फतह हुई ना, है करते रहना थोड़ी थोड़ी। जंग नहरवान अली के जमाने में हुई थी। चंद जंगी कैदी हजरत मालिक अश्तर ने अली की बारगाह में पेश किए। गाजी तेरे सरदार का ये जुल्जना निकलना है, ये जितने बैठे ने उन्होंने खाली न टोरी। तू बाबू लवाए जे जो मंगने मौला ने जरूर देवी ते मेनू खैरात देवी जो मैं सही तरीके ना लफ्ज पहुंचावा ते है करन। चंद जंगी कैदी अमीरुल मोमिनीन की बारगाह में मालिक अश्तर ने पेश किए। एक कैदी के चेहरे पर अली की निगाह पड़ी, इतना रोया अली, दाढ़ी आंसुओं से तर हो गई, गिरबान तक आंसू आ गए, दामन भीग गया अली के कुर्ते का। तड़प के हजरत मालिक अली के कदमों पे हाथ रख के कहता है इसी जुमले पर पता चलेगा किसको खैरात मिलेगी। अली से कहते मौला इसे देख के क्यों रोए हो? अली फरमाते मालिक तुझे नहीं पता इस हरामी को शिमर कहते हैं। वाह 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 वाह। हाथ आजाद एक दफा सिर ते मार लो जेडे जवान बैठे हो। बुजुर्ग ना भी मातम करन ते खैर है, जवानों को तकलीफ पे देना, नाराज ना हो जाए। अनवर यार हौसला करे जे गल औखी शुरू हो गई है। इसे शिमर कहते हैं। मालिक कैदियों को खाना खिला, पानी पिला, सुबह की नमाज के बाद इनसे मुलाकात करेंगे। सदके जावा। हजरत अल्लामा दरबंदी अलैहिर्रहमा लिखता है, आपकी मक्तल लिखने वाले उलमा में बड़ा मोतबर नाम है। वो कहते हैं सुबह की नमाज पढ़कर ना दोनों भाई हसनैन कैद खाने के सामने से गुजरे, जिसकी सलाखें पकड़कर बिला तस्बीह ये शिमर खड़ा था। अल्लाह कह रहे मर जाए जाफर ते तुहाडी जिंदगी आउन। मैं जुमला पता नहीं किथे किथे पढ़िया ते लोगों ने मिन्नत की यार दी गहराई नु समझ। 7 कदम दोनों भाई जिंदान से आगे निकल गए। पीछे से शिमर ने आवाज दी, जो आवाज दी बस जिगर चीर गया। शिमर बिला तस्बीह आवाज देकर कहता है हुसैन बादशाह आयो मैं पुत्र कुर्बान कराई ना है करना लिया तो मैं पुत्र कुर्बान कराई ना जवान मातमिया तू जड़ सिर दा मातम करन लग गया। हुसैन बादशाह जाते हुए हुसैन के कदम रुके।
حسن سے ہاتھ چھڑایا. حسن کہتے کدھر؟ کہتے حسن دیکھنا مجھے شمر بادشاہ کہہ رہے ہیں. جیڑی گل امیر کی تھی وہ بھی سن تے جیڑا جواب غریب دیتا ہے وہ بھی سن. حسن آندے میں گل اپنی زبان کر لوں. حسن آندے ساڑھے دے نال کی واسطہ ہے؟ یہ تقریر دا بے غیرت ہے. ساڑھے بابے دا جنگی کہہ دیئے بڑے پھرا تو ہاتھ چھڑا کے نا غریب امیر دے سامنے ہاتھ بن کے آدھے حسن تو ٹھیک کہندے تیرا یہ دے نال کوئی واسطہ اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان. اور یار کوئی راضی پہی ہوں دیئے تو آڈے ہوتے جناب زینب عالیہ جو ہے پہ کر دے ورنہ کتے ہے نکل دیئے. آئے ہو میرا اللہ انہا کھانو سلام ہے جنہیں سمندر پڑ گیا. ختم ہو گئی ہے میری مجلس. چلدہ چلدہ حسین زندان دے قریب ہے. تو اسی ذاکر و مولا دے دعا کرے جے فرمائے دن میں حسین کی اکھنا چاہنے شمیرہ دے میں سنیا تو بادشاہ ہے. حسین اندن تو سنیا نہیں میں ہاں کم دس. او میرے پترو او میرے جوانو او توڑے سیرے جسی بیکھی ہے توڑے خوشیاں بیکھی ہے سی سر تے ہاتھ ماریا جے سینے تے نہ ماریا جے. سینے والا ماتم 10 محرم نو کر بیٹھے ہیں ان جتنا ماتم ہے وہ سر دے. چونکہ اللہ مکزوینی آدھے زینب دا ماتم سردہ ہوں دے حسین دا ماتم سینے دا ہوں دے. سر تے ہاتھ ماری تاکہ جنازہ برآمد ہو جائے. ہاتھ بن کے بلا تشبیح شمیر آندے بابا نو سفارش کر میرے قیدہ آزاد کرا. دربندی آندے زندگی اچھ پہلی دفعہ حسین تیز قدمہ نال کوفہ دی دھرتی تے ٹری ہے. چلتے چلتے حسین مسجد کوفہ داخل ہوئے. آندے ہوئے حسین دے چہرے تے علی دی نگاہ پہیے. علی فرمند المالک مسجد خالی کرا. آج میرے حسین دے آون دے انداز بڑے عجیب ہے. زندگی اچھ پہلی مرتبہ شبیر بابے دے ممبر دے سامنے بلا تشبیح ہاتھ بننے پنے ہوئے ہاتھ حسین دے وے کہ علی ممبر تو اتریا نہیں زمین تے چڑھے. حسین نسینے نہ لا کے دے غیر آلے کہ اللہ کیوں کر دے کم دس دعا کرو میں مر جا یسوسی آئے کرو. ہاتھ بن کے حسین آدھے بابا تینو میری بہن زینب دی چادر دا واسطہ ہی شمر دے قیدہ آزاد کر دے. علی آدھے نا واسطہ بھی دینا ہے تے قیدہ چھڑانا کہہ دیا بھی ہے. اللہ مان اللہ مان اللہ مان. علی فرمد المالک ایک کلہ شمر نہیں سارے قیدی آزاد کر. میرے حسین کیڑا روز روز منگنا ہے. حسین دے بوسہ دے کے آدھے میرا بیٹا زندان دے دروازے تے رک جا. جدڑے حرامی شمر گزرے نا انہوں اپنی ایک گل یاد کرائیں کہ جے قیدہ تو چھڑائیں جڑا ہے نہیں کر سکتا ہوں دی معافی ہے. زندان دے دروازے تے حسین رک گیا. قیدی گزردے رہے اللہ راسی دا سلام کردے رہے. قیدی گزردے رہے بے وطن و بے کفن دا سلام کردے رہے. قیدی گزردے رہے پیاسے تے غریب دا سلام کردے رہے. آخر تے شمر گزریا بلا تشبیح حسین نے شمر دا ہاتھ پکڑے اس حرامی دا بدن کمبیا. آندے حسین میں آزاد نہیں ہے حسین. آندے گھبرا نہیں تیری وجہ تو سارے آزاد نے. تو حسین مینو کیوں روکی اور مردہ جعفر ترائے گلہ حسین نے شمر نال کی دیا نے. پہلی گلتے مسجد کوفہ جا دیوارہ ہل گئی ہے. دوسری گلتے علی مسجد چھوڑ کے زندان دے دروازے تے آ گئے. تیسری گلتے اللہ دے عرش تو لے کے بی بی زینب دے مسلح تک ہر شے زلزلے چاہ گئی ہے. تو ہے کر یا نہ کر تیری مرضی دی گل ہے. حسین شمر نو پیاندہ ہے جے پیدا لے تے سواری دینا. واہ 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 سیر تے ہاتھ ماریا جے گل مک گئی ہے میری. شبیہ ذوالجلال تیار ہے تے سامنے لے آنا. میں آخری جملے تے آ گیا. شہادت حسین دی یاد ہے میں حسین دا کرم تینوں پہ سنانا. حسین آدھے جے پیدا لے تے سواری دیوا آدھے نہیں حسین بادشاہ. دوسری گل حسین آدھے جے تیرے کول زاد رہا نہیں کوئی درہم دینار دیوا آدھے نہیں حسین بادشاہ. اٹھ کے مینو مار یا سر تے ہاتھ مار. شبیر آدھے جے پیاسا ہے تے پانی پلاوا آندے نہیں حسین بادشاہ. حسین آندے سر تے ماتم کریا جے. حسین آندے پھر ایک لمحہ رک میں تطہیر دی حویلی جو ہو کے آؤنا. تھوڑی دیر تو بعد جو حسین آئے بلا تشبیح شبیر دے ہتھاں تے چھوٹا جا رومال. شمر نو آندے میری طرف توفہ ہی رکھ. شمر آندے دے چاہے کی آندن کھول کے وے جدانے سے کھولے تے اندر دو چھوٹے چھوٹے کنہ دے دو رن جڑے رومال دے اندر محفوظ ہیں.
شمر آندے دور مینو کیوں دینے حسین آدھے تیری ایک 4 سال دی بیٹی ہے انہوں میرے طرفوں دران دا توفہ دیوی تے شمر یاد رکھ دشمنی پترہ نال ہوں دیئے تیہ نال نہیں کل کربلا دے میدان ایک میری 4 سال دی سکینہ ہائے حسین یا حسین آج مک گیا سفر سکینہ دا سجاد برا میں سب گیا